السلام عليكم. اليوم كالعاده في حصه سونتي نوتريسيون تاع الدكتور محمد نتكلموا على كنا تكلمنا في الحصه القادمه على لانوركسي اللي ما عندهمش لابيتي باش ياكلوا. تكلمنا على الاسباب، لكن اليوم ان شاء الله نشوفوا ما هما لي زاليمون اللي يعاونونا باش نرفدوا شويه في الميزان، لاننا طول النهار وانا نهضر غير على لي زاليمون كي فون c'est-à-dire qu'il faut éliminer. دروك نتكلموا على لي زاليمون كي فودري بلوتو مونجي باش نسمنوا. نهضروا شويه نعطيو حق الى المراه النحيفه. اذا هادو لي في ميغر كاين سيغتان زاليمون كي سون تري انتريسون باش شويه نسمنوا واحد شويه. منهم il faut que ça soit des aliments plutôt ماذا بين نسمنوا، لكن ماشي حتى اللي ضروري صالنا. الاليمون اللي معروف بزاف يسمن وهو الزيت، et en particulier زيت الزيتون. هنا علاش؟ باسكو زيت الزيتون سي ان برودوي كي انرجيتيك، يعني فيه طاقه بزاف بحيث كي نتكلموا حنا من ناحيه تاع الحريرات pour 100 grammes d'huile on a à peu près 900 calories 900 حريره، وهذا c'est vraiment énergétique. ومع زيت الزيتون en plus c'est très bon pour la santé مليحه من ناحيه الصحه تاعنا. on va en profiter. alors المراه اللي خصها تسمح شويه تستعمل زيت الزيتون في كامل لي بلات تاعها، que ce soit au niveau des salades, des légumes pour assaisonner, aussi pourquoi pas pour cuire. طيب سما تعمل حابه تعمل une omelette, pourquoi pas تستعمل زيت الزيتون. elle va prendre une petite tranche de pizza, elle peut utiliser là aussi de l'huile d'olive. elle ماشي تاكل الرز ce qu'elle veut, toujours تستعمل de l'huile d'olive en quantité un petit peu exagérée. هذا c'est le premier aliment qui est hyper calorique يسمن. كاين كذلك اللي الناحيه الصحيه مليح كذلك ويسمن. عندنا المكسرات راكم تعرفوهم، اللوز، الكاوكاو، البيستاش الى اخره. là aussi 100 grammes ça représente à peu près 650 calories. وهذه من ناحيه الحريرات باش نعطيكم à peu près باش تجيو فاهمين القضيه تاع الحريرات. ترفد مثلا التشينا elle fait à peu près 40-45 calories. ترفد المكسرات احنا في 600 و 650 هما الميزان واحد. اذا راكم تشوفوا الفرق 40 jusqu'à 650 calories. donc c'est vraiment hyper calorique, c'est pour le même poids. اذا حفنا يوميا مثلا الانسان راه ماشي يتفرج التلفزيون، راه ماشي يخدم في الاورديناتور، يعمل واحد 100 grammes, une petite tasse de cacahuètes, d'amandes, etc., de noix. اولا ملاح، c'est très bon pour le cœur, c'est très bon pour l'hypertension, pour le cholestérol الى اخره. ملاح هادو فيهم الفايده بزاف و en même temps يسمنوا. هذه حنا نتكلموا على النساء اللي يكونوا رقاق، ماشي ما نهضرش على السمانات. كذلك عندنا ثانيك ان اليمون كي là aussi hyper calorique فيه الفايده ثانيك. pourquoi pas du fromage plutôt des fromages à pâte dure، يعني اللي يكونوا شويه مزيرين كما fromage rouge، gruyère، parmesan الى اخره. حتى هادو فيهم الحريرات بزاف، فيهم 450 حريره 100 grammes. ça veut dire on peut manger beaucoup de fromage pour les filles maigres, bien sûr, toujours. ينجموا يستعملوا fromage partout. تنجم تعملوا comme gratin, تنجم تعملوا du fromage avec de la râpé dans des salades, تنجم تعملوا du fromage là aussi, pourquoi pas avec du riz, des spaghettis. fromage راكم شايفين يستعملوه في كل الموضع، وكان ناكلوه غير juste avec une tranche de pain وحنا رابحين في كيسمو. Donc, parmi les aliments les plus intéressants au niveau pour la prise de poids. Et, il y a aussi les sucres, mais là, bon, السكر حنا ننصحوا باش الانسان يقعد يعني يستعمل غير كميه يوميه زعما على حسب ما يحتاج. حنا l'équivalent de 50-60 grammes par jour. هادو هما les normes. C'est à peu près
En gros, c'est l'équivalent de 2 gâteaux ou 3 gâteaux par jour. وبس ما يكثرش على راسو السكر. وهكذا احنا انتهينا اليوم ان شاء الله، والى الحصه القادمه. السلام عليكم.